الثالث فاطمة منصور لسن 2. يلا primary 6 هنبدأ ب lesson 2 إن شاء الله. credit card credit card. هو make share screen. okay share screen. رغد rebate لو سمحت please. social media social media. trap ايه لسه لسه ما خلصناش listen to صح؟ ده lesson 1 خلصناه. listen to one minute. طيب one minute دقيقة واحدة دقيقة واحدة. adventure adventure discount hidden town discount cheaper shaver tour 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 routine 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 details detail details taps tips tap Judy Judy goodie duty well where where helmet helmet and instructions instructions website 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 company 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 probably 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 okay probably stroke brain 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 كنت مفجوعة بصراحة Okay. Last. last Lasted. last Study. study Started. Ragat. study Open microphone, please, if you can. okay Okay. Park. book Bug. book Bug. book Constraint. Constrained, Constrained. constrained, Decide. decide, Decided. decided, Write decided, down. write down, Wrote down. write Wrote. down, Then open microphone. Catch a coat. what a hat, catch code, Okay. They bait. pay, paid. Where war? Where world? Then my microphone mute عندك لو انت مش واخده بالك. Okay. Have regular breaks. Have regular Break. Regular breaks. regular regular breaks. Check it off. Check it off. Ride a quad bike. Ride a quad bike. Look up in the dictionary. Look. Locked up in Saturday. Switch off. Switch off. Switch up. Feel proud. Stream short. Turn down. Be around. Stay safe. Stay safe. Okay. What meaning or what are means of this word? Or what does it mean? Okay, credit card. Credit card. Can buy by no, I will explain this word. It's okay then. Credit card, when I say I will use a credit card to buy for this food, okay? Credit card, we have a money in this credit and I can buy and pay by it, okay? Social media like Instagram, TikTok, trap. When I say I will go on a trip to Alexandria. Adventure. When I say I have like. When I say I want to make adventure, I want to climb the mountain. يعني هو عاوز يتسلق المountain. عاوز يبقى عنده adventure. Discount تخفيض. When I say I have a discount in this clothes. عندي تخفيضات أو أخدت تخفيض على الملابس دي.
cheaper or cost? When I say this book is cheaper than this. الكتاب ده أرخص من ده. Tour جولة. When I say I have a tour around this or around the park. يعني أخدت جولة حواليني الحديقة. استكشفتها. I discovered it. Okay. Routine. When I say I have a routine in my day, I wake up at 6 o'clock, then I go to school, then I return home and I listen to my lesson or English lesson. This is routine, okay? I don't change it. عندي سؤال، Yeah, أكيد. معنى كلمة تفحة بالإنجليزي؟ لا ثانية بس واحدة، كلمة إيه؟ تفحة يعني ورقة. مش سامعاك والله يا دان. معنى كلمة ورقة بالإنجليزي معناها إيه؟ ورقة صفحة زي اللي احنا صغيرين فيها. بيبر ورقة يعني بيبر. paper. اوكي التيتشر قصدها صفحة اللي هي البيج. البيت ولا بيبر؟ الورقة العادية نقول عليها بيبر، لكن لو في الصفحة جوه كتاب وانت عايزة تقول بيج كام، زي ما انا بقول لكم مثلا بيج 6 7. اوكي في فرق بين دي خلاص وبين. ماشي كده، خلاص اوكي اوكي سألت اوكي details، التفاصيل. when I say I want more detail for this playing، انا عاوزة تفاصيل اكتر عن اللعبة دي. مثلا انا كنت بسيرش about playing لعب او العاب للانجليش، فبقولها عاوزة details اكتر، تفاصيل اكتر. اوكي tips، نصائح. when I say then tell me can you teacher give some tips or tips to study English، هي عاوزة نصايح لدراسة الإنجليش مثلا. good مرشد، الشخص اللي بياخد التورزم، and tell them to know the historical culture، يعرف الثقافة عندنا التاريخية بتاعتنا وثقافتنا، فده بيسمى المرشد. okay wealth اللي هي المحفظة، we bought the money net، بنحط فيها الفلوس. okay how much خوذة، engineering use a helmet and the carpenter use a helmet. الحرفيين والكرافتسمان والمهندسين هم اللي بيستخدموا مين؟ الهلمت. اوكي instruction، when I say I have instruction to this exam please carefully or listen carefully to me، لو عندي بعض التعليمات للإكزام معين سمحت استمعوا لي. على فكرة وأنا بشرح الجملة أو الكلمة أنا بحطها في جملة عشان أقول لكم إزاي إحنا ممكن نستخدمها. أوكي تمام إلى هنا كل شيء واضح ولا do you have a problem؟ دان ورغد، واضح معاكم معاني الكلمات ولا في مشكلة؟ لا يا مس، ما فيش كل حاجة واضحة. ويب سايت، الويب سايت هو الويب اللي كان I write in it and share my idea and thoughts، بشارك فيه معتقداتي وأفكاري. تمام اللي بلاقي عليه articles كتير. company when I say I have a new company، شركات هي أكيد أظن عارفينها، يعني company عموما شركات في مجالات كتيرة، tourism ماشي، صناعة ماشي. probably شكلي صحيح، when I say please do it in properly، يعني اعملها بشكل صح. مثلا انا طالبه منكم تاسك او مثلا اكسرسايز معين، فبقول لكم اعملوها بشكل صحيح، حاولوا ما يكونش فيه اخطاء. brain اللي هو المخ او العقل البشري. okay last it when I say this exam last for 2 hours مثلا، او this exam is lasting for 2 hours، يعني هيستمر لمدة ساعتين، أنا شغالة فيه دلوقتي وهكمل فيه إيه؟ lasted مودي. study when I say please study hard، ذاكروا بجد. book هنا مش بمعنى كتاب، sorry book مش بمعنى كتاب، هنا بمعنى يحجز. this word have two meanings، تمام؟ two meanings عندها معنيين، مرة بمعنى كتاب مرة بمعنى يحجز. when I say I bought my ticket، أنا حجزت التذكرة بتاعتي. I book room in hotel. okay حجزت غرفة في hotel. concentrate يعني يركز. when I say please concentrate
on this page I will make the exam in this page. يعني بقول لك ركزوا على الصفحة دي أنا هعمل فيها امتحان، هيبقى في امتحان من الصفحة دي أصلا. Decide when I say I will decide to okay decide to buy this book. أنا خلاص أخدت قرار إن أشتري الكتاب ده. Okay write down you down تيتشر يا رغد مس يا رغد سامعاني؟ ممكن أروح بسرعة أشرب اوكي المية. اوكي بس بصراحة اوكي أوكي انا عندي سؤال بس أوكي تيتشر، هو انا أص عندي سؤال كنت مش في الدرس، سؤال في إيه؟ مش في الدرس بصراحة، بس سؤال عايزة اعرفه بس. ان يعني في عموما في المنهج ولا لا سؤال خارج المنهج؟ لا يعني سؤال خارج المنهج، يعني سؤال بس في الانجليش، عايزة اعرف كلمة معناها ايه بالانجليش. يدون many writers use write down to write about her lives and childhood، بيتكلم عن حياته وبيتكلم عن تاريخه، تمام؟ الكثير من الكتاب كده. اوكي catch قوت يعني يمسك. what mean يمسك catch when I say catch this fish يعني يصطاد. catch the cat يعني يلحق ايه الكات، عاوز يمسكها. catch the train يلحق القطر. فشفتي one word زي ما قلت لك اهي دان استخدمناها باكتر من طريقة او باكتر من معنى. باي يدفع when I say I will pay for you، انا هدفع لك مثلا. هو حد زميلتي مش شاريه كتاب، I say I will pay for you. okay wear يرتدي. okay when I say I wear this dress انا هرتدي الدريس ده. اوكي واضح كده. اوكي have a regular breaks يأخذ فترات راحة منتظمة. if you use a بندورة تايمر، في حاجة اسمها كده بندورة تايمر، هي بتقولك ان انت ممكن تاكل. السلام عليكم. وعليكم السلام يا مازن، داخل متأخر ليه؟ والله مش عارف اقول لك ايه، مش عارف طيب لازم والله، محتاج التزام الفترة دي عشان تقدر تراجع معانا عشان تاخد الجديد والقديم. والله مش انا في دروس يا مس وفي مدارس وحالتي مدهورة خالص يعني. مش الله يعينك. طيب هي عموما حصتكم يعني ثابتة، انت عارف، ما تحاول تظبط الدنيا. تمام هقول يا مس مش اوكي، يلا ركز معانا. احنا حاليا بيج 100. تمام زي ما قلت لكم have a regular breaks. when I say use a Pandora timer، عندنا حاجة كده اسمها Pandora timer، هي بتديك مثلا take 25 minutes مذاكرة to study و 5 minutes to breaks، فدي حاجة كده بتديك فترات راحة منتظمة. اوكي shake it off يا زيل من. مثلا لو عاوز اقول لكم اوكي the dress، اوكي dress مثلا في بقع، فانا بقول لماما shake it off يعني زليها منها، ممكن تزليها please check it off. okay ride a quad bike يستقل دراجة رباعية. when you say and you go desert رحت الصحراء you use a ride a quad bike، تستخدم الدراجة الرباعية دي عشان تقدر تمشي في الطريق لأن هناك طرق وعرة. okay look up in a dictionary when you say to me teacher I don't know this word I say please look up in dictionary and know this word. طيب هنا ليه بيعملوا كده احيانا بعض المدرسين؟ عشان يعلموك الاعتمادية، فكرة ان انت know the meaning with yourself، تعرف المعنى بنفسك، فدي حاجة عظيمة. switch off يفصل الجهاز و switch on يولع او يشغل. feel proud يشعر بالفخر. when I say I feel proud with Dan رغد مازن يعني اشعر بالفخر ان انا بدرسكم، ان انتوا مجتهدين. اوكي turn down يخفض. when I say turn the music down or turn the light the sound down يعني اخفض الصوت العالي وطي. stay safe يبقى آمنا. دايما كنت تلاقوا
فودافون يعني عموما شركات الاتصالات كان كاتبها من فوق كده stay safe ايام كورونا، stay safe ابقى امن. اوكي معني الكلمات واضحة؟ تمام ميس. طيب بصي يا مازن، الوردز اللي قلناها فوق واحنا بنشرح هشرحها تاني وفي المنتصف كده عشان تعرف كل حاجة. اوكي start يا دان، the first sentence read and translate. اوكي تمام. اول كلمة if you try to study for hours without a break you Outside can without concert. you can't concentrate. تمام اوكي ده معناها ايه بقى؟ انا مستر معناها ايه اللي يقول الجملة يحاول يترجمها عشان نعرف بعد كده ازاي ممكن نحل اي امتحان. اوكي إيه؟ وانا معاك. يعني مثلا لحظة واحدة ما يعني هو تقريبا من اللي أنا فهمته قولي إن كمان. هو بيقول إنه يعني إن إحنا بنكون وقت لو study ذاكرنا، ايوه لو ذاكرنا ايه بقى؟ لو ذاكرنا لازم ناخد break. ايوه هي دي معناها صح، بس هو بيقول لي بقى بالنص ايه؟ يعني انت بيرفكت ان انت جبتي المعنى المخفي، لكن المعنى الظاهر اللي عاوز منه الجمله بيقول لك لو انت ذاكرت فترات طويله بدون وزارة معناها بدون يا جماعة، عشان ممكن تيجي في التكست عندكم أو في الديالوج في أي حتة. A break دون يعني فواصل أو راحة، أنت مش هتركز، you can't concentrate، مش تقدر تركز. Thank you Dan. رغد؟ Thank you. Regular, we remember. When you have regular breaks, you remember more. What's meaning of the sentence? Okay. تمام. احنا بناخد فترات راحة منتظمة. Okay. We سامعني كده؟ يعني remember. Okay. هو بيقول لي لو انت اخدت فترات راحة منتظمة هتقدر تفتكر أسرع. Remember يعني تذكر. اوكي هي مشكلة كلمة مش عارفينها اكتبوها عندكم. Thank you رغد. نازل الصوت واضح؟ ايوه تجي ايوه مش يلا read يا مازن and translate. Try to translate. اوكي اوكي مش طيب when you have a regular breaks you remember نمبر نمبر people are brain work better if they have a regular run time routine. routine. اوكي وهنا people's brains يعني عقول الناس. طيب معناها ايه الجملة دي؟ حاول كده معناها ايه؟ جماعة حاول نستشف المعنى حتى لو مش عارفين المعنى بالظبط. اوكي عقول الناس مالها؟ يعني ايه work better يا مازن؟ يعني اعمل جيد بتعمل شكل افضل. صح برافو عليك. if you have a regular routine لو عندنا ايه روتين منتظم، بيقول لك ان العقل بيعمل فعلا فعليا بشكل افضل لو في روتين منتظم عندك كل يوم، تحس ان دماغك صح يعني فيا اكتر وبتفكر احسن. thank you مازن. then start read. thank you مازن. أقرأ سامر yeah that here's the information I found online about quiet biking in the desert. Yeah. أترجم؟ على طول قولي المعنى. يعني داد يعني معناها تقريبا من اللي أنا فهمته إن أبي إن في لعبة يعني مش عارفة information معناها إيه بس يعني تمام معلومات information معلومات. معلومات عن الكويت بايكينج عن الكويت بايكينج اللي هو الدراجات النارية فين بقى؟ النارية في الصحراء. برافو عليك.
قول له ده احنا عندنا معلومات، بيقول له انا جمعت لك ايه المعلومات اللي انت كنت عاوزها عن ايه، وجدت والله يعني معلومات عن مين، عن فائدة الدرجات الرباعية. حرام. اوكي رغد، تمام. هو انا بقيت ده ايوه بعد زي انتوا بالترتيب عندي دان رغد مازن هكذا. يلا اوكي. Oh, thanks, Simon. Show me. معناها ايه كده؟ اوكي شكرا سامر. وسامر وريني، وريني. يعني ايه وريني بالمصري؟ يعني خلينا اتفرج عليها، انا عاوزه اشوفها. شو مي وريها لي يعني. وريها لي. ايوه وريني كده. اوكي مازن، اريد يا مازن. This company is called either The advertisers company, company. Cambry is called Desert Adventure. Adventures. كمل كمل، مفيش Adventure. مشكلة. When you look at their website, the information is here. Look, the tower Look the at their website. website. Meet us at the hotel. ماشي اوكي. طيب معناها ايه يا مازن؟ يعني انت لما تعمل جيدا. اوكي بيقول لك الكامباني اسمها ايه؟ كولد يعني يدعى او يسمى. الكامباني بتسمى ايه؟ مغامرات الصحراء. دي اول حاجة عطاهوني يا مازن، يقول لي ان الكامباني اسمها مغامرات الصحراء. كمل كده. طيب لحظة. مفيش مشكلة. It's called Desert Adventure. When you look at the website, the information is here. Look, the tower giant will. يعني معناها ايه؟ انا عاوزه معناها، حاول كده تستشف المعنى. اوكي ركز معايا كده. اول حاجه احنا عارفين يا جماعه، انتوا على الاقل حاجه ان انتوا عارفين كلمات من دي، فعارفين كلمات، حاولوا تجيبوا الكلمات التانية وتحطوها. يعني مثلا ذا كامن از كولد، الكامن عارفينها شركه بتدعى مين؟ تدعى مغامرات الصحراء، الشركه اللي هو بيتكلم عنها. When you look at their website، يعني لما تنظر او يعني تشوف الويب سايت بتاعهم او تبحث فيه. الويب سايت معناها الموقع. The information is here، هتلاقي المعلومات هنا. يعني مثلا كأنه فتح حاليا قدامه شاشة سكرين بيقولوا here Bob او here Dad. Look بص هنا. The tour guide will meet us at the home، يعني المرشد السياحي هيقابلنا فين؟ في الهوتل، في الفندق. اوكي مازن thank you. Then مفيش أي مشكلة يا جماعة، Okay. أي مشكلة عندي. أوكي what؟ Okay. What time will he meet us? يعني بيقول له تقريبا ماشي او اوكي يعني ماشي امتى او انت صح؟ ها ميت يعني ايه؟ ميت امتى امتى الوقت اللي هتقابل فيه. امتى الوقت اللي هو هيقابلنا فيه؟ امتى هيقابلنا؟ راح قال له ايه دان؟ رغد قصدي؟ ثانك يو دان. رغد؟ Thank you. اوكي. He will meet us at 9 a.m. and he will drive us into the desert. يلا قولي ما معاك. Okay. هو مساهم اسم ميت يعني تقابل. ميت يعني يقابل. اي ايوه بالظبط. Okay. هو عايز يقابلك مثلا الساعة 9. ضمير عائد على نحن، بدل وي نحن قابلنا. يعني احنا ايوه نقابل بعض الساعة 9. He we will drive us. drive us into the desert. بس انا مش فاكرة يعني انت بصراحة. Drive us معناه هيوصلنا أو هيقودنا لإيه؟ into the desert يعني desert. حد يعني للديزرت يعني اللي هو الصحراء. أيوه بالظبط كده، لسه حرقة. أوكي مازن ناخد.
طيب يلا. وي What? and and what time do it get back؟ Do we get back? أيوة معناها إيه؟ انا اخدها امتى؟ Okay. Get back what time؟ وقت العودة يا ماس. هنرجع إمتى؟ هترجع إمتى؟ طيب تمام، إحنا عرفنا هنروح at 9 a.m. طيب when what time do we go back؟ Okay, thank you, Mazen. Then Okay, we should be back around 2 p.m. Lunch is an included in the price. Should we take camels؟ يعني تقريبا بيقول انه هيقابلوا الساعة 2 هيرجعوا حوالي وي الساعة لانش يعني ايه؟ الغداء. الغداء included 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 in the price. حاولي تستشف المعنى كده. اوكي بيقول لك قعدت بقى وانا فاضي لزرك البارد ده، يعني ان الغداء بيشمل، او ان السعر بيشمل ايه ده؟ الغداء، بيشمل ايه؟ الغداء صح. هو دافعين برايس معينه للتراب اللي هما رايحينها، صح؟ في برايس انكلودد لانش، وفي لا مش برايس لا. كنت عارفة، انا ما كنتش تمام، واخدة بالي ولا بس. يهمك. no problem. فبيقولك ان الانكلودد بتشمل ايه؟ الغداء موجود من ضمن الايه، من ضمن البرايس. اوكي شوت وي توك سام ووتر. قال له هل يجب علينا اخذ بعض الماء، او بيقترح عليه، بيقول له ان احنا لازم ناخد بعض الماء. ف يلا ثانك يو داد. رغد، جريت جوب داد. رغد Okay, yes, good idea. How big is the group? سنة كده. تمام، فكرة حلوة. الجروب بتاعنا كبر قد ايه؟ يعني في حجمه قد الجروب ايه؟ بتاعنا عدد الجروب فيه ايه؟ مش يقصد العدد قوي، هو بيقصد هنا يعني، هو يقصد العدد بس استخدم how big، يعني حجمه قد ايه. عارفه مصر تقول ايه؟ ايوه هو احنا كام كده؟ فاهم قصدي؟ اوكي يلا يا مازن، great job. ده رغد مازن، ايوه مش يلا طيب. I tell be a group of six. يعني ايه؟ I tell سكس يعني ايه؟ يا لحظة بس، ايوه you know هعمل جروب في ستة. ايوه بيقول لك ان الجروب بتاعنا، هو كوب كان بيساله لو انت مركز معانا، الجروب بتاعنا حجمه قد ايه؟ فراح قال له هو الجروب ستة. تمام، هيبقى ستة افراد بس. اوكي again then great job Mazen. Okay, I like that photo. Everyone is wearing helmets. That good. You have to wear a helmet if you ride a quiet biking. Quiet. How long do you ride the quiet bikes for? يعني هو بيقول أنا أحب التقاط الصور. أنا بحب الصور. أنا يعني أنا هلبس الخوذة ده. Everyone، كل شخص، كل شخص لابس الخوذة. تمام، اكتبوا عندكم أيوة. الفيديو جماعة، لو معاكم البوكس بتاعتكم take notes، خدوا نوتس عليها عشان تبقوا عارفين المعلومات دي لأنها بتتكرر كتير. Everyone is wearing a helmet، يعني كل شخص لابس خوذة. أنا هلبس الخوذة ده. وأنا على دراجة الدراجة النارية لا الرباعية. تمام، أول حاجة بيقول الرباعية أوكي الرباعية يعني ده أمر جيد جدا. قال له أنت يجب عليك إنك تلبس إيه؟ الكودة لو أنت راكب الدرجة الرباعية. How long؟ ماشي. How long do we
ده quiet by right quiet by كده يعني تقريبا بيسألوا على ما المسافة اللي بيمشي بيها الدراجة الرباعية تقريبا. بيقولوا المدة اللي احنا ممكن نقدر نستخدم فيها او نسوق فيها الدراجة الرباعية. great job ده رغد. I'm updated. يا تيتشر يعني تمام كده. One of the trips it's 55 54 معلش 45. 45 اوكي بالظبط 45 minutes يلا اتفرجنا. but there is also a trip for an hour. Can we do the our tower dad? اوكي معناها الرحلة هنسأل رينديا تمام. ولكن I love you so الرحلة there also يعني في كمان رحلة لمدة ايه؟ ساعة ساعة. can we do the our tower that okay. بيقول له مثلا هو ممكن او نستطيع ان احنا يعني ناخد التاور بتاعت الساعة dad لوالده بيقترح عليه. تمام شكرا ليك يا رب. مازن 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 سامعني؟ مازن صوتي واضح عندك؟ ايوه تيتشر صوت حضرتك واضح جدا. الحمد لله. مازن انت لو بتتكلم فالمايكروفون بتاعك مقفول. ايه خلاص اكتب يا مازن ثلاثة اكتب لون هو في الميكروفون اوكي اكتبيه وانا هكتبه من عندي برضه. هو في الميكروفون. طب اقرا انا اوكي ثانية واحدة. مازن لو سمعني افتح المايكروفون وريد. اوكي اقرا يا دان. اوكي يا دان ماشي. Yes, of course, this is going to be a lot of funny. Remember to listen to the guides in direction their instructions so that you stay safe. يعني تقريبا بيقول له كده انه لازم يسمع تعليم، يعني لازم ينتبه لتعليمات اللي هو المرشد وانه لازم ياخد باله منها. اوكي انت ترجمتي الجزء الثاني صح اللي هو اللي بيقوله remember to listen the guide instructions so that we stay safe. yes of course، يعني ما فيش مشكلة بالتأكيد ايوه ويعني that's going to be a lot of fun. كده، يعني تقريبا خد وقتك من لا ان احنا داخلين يعني بيقولوا احنا نستمتع جدا تمام فقالوا ان احنا نستمتع وكده ف be fun في الموضوع تمام. كيوت اوكي رغد تقري بس حتى ما اشوف مازن. اوكي تج يس اوف كورس. لا يا ده يس اي ويل مس اوكي فينك يا مازن؟ معلش والله مس المشكلة المايكروفون مقفول وعمال ادوس عليه مش رضيف كنت بجيب الشاحن. اوكي مش مشكلة. طيب بعد رغد انت هتقرا. Yes I will that. Yes, I will dad. يعني تمام أنا عايز بابا، بس أنا عايز بابا، ايه انت عايزة ايه؟ أنا عايز بابا. لا will هنا مش عايز will يعني بيقول له I wanna هبقى كده يا dad. اوكي هستوعب مثلا كده أحتاج على طول، ايه؟ أحتاج على طول اللي ما عايز، أنا على طول اللي ما عايز. لا مش عايز will يعني معناها سوف. ايوه اكيد ما بتدل على المستقبل. اوكي يا مازن ريد جوت. مش الكلام مش باين بس شوية احنا وصلنا في داد جوت. هاو دو يو بعد سي هاو ذا دو وي بوكت
book the جدول. tower if we can't book it on the website. معناها ايه؟ يلا كده حاول. يقول ازاي بوك نسمع؟ زي ايه؟ ازاي؟ اه بص هقول لك، بوك هنا مش معناها كتاب. ايه عندنا كلمة باك ليها معنيين، إيه كتاب ومعناها يحجز، تحجز فندق، غرفة فندق معذرة، تحجز تيكت، تحجز أي حاجة بنستخدمها باك عادي زي رسيف. هنحجز في فندق ايه؟ إيه طيب هو بيقول له إن احنا هاو، يعني ايه يا مازن؟ كيف، صح؟ بيقول له كيف ايه بقى؟ طيب ايوه كيف؟ ها؟ لا قول، انا معاك، قول. يعني ايه بوك؟ بوك يعني حد. اه كيف نحجز؟ تمام؟ دي الفعل منها مش الاسم. كيف نحجز ايه؟ يعني ايه تاور؟ الطور اللي هو اسمه ايه؟ الجولة أو الرحلة لإيه؟ ايوه، رحلة السياحية. أو الرحلة اللي هما ياخدوها. If we can't park, park it in website، يعني لو can't park، يعني إيه can't park؟ كانت بوك يعني ازاي؟ هنعمل الحاجة دي ازاي؟ يعني إيه can't park؟ يعني لم يستطع، لم يستطع إيه؟ الحجز in the website. بالظبط. لو قال لك ان انا ما حجزتش على الويب سايت، انا احجز منين؟ فاهم قصدي؟ ممكن يحجزوا in booking. بالظبط. هو هنا بيسأل، يعني الويب سايت مقفول، في اصلاحات مثلا، في حاجه، اوكي احنا ممكن نحجز منين؟ فهنشوف بقى يحجزوا منين. then read thank you man great job. Okay, we can book it at the office in town if we book the tour to, today. It's Traber. cheaper. We get a 10 Percent. discount. Percent. Discount. Okay. معناها ايه يا بان؟ يعني قال له we can discount. park. يعني ايه can park؟ كان معناه يستطيع الجماعة او ممكن، تمام؟ يعني باك لسه قايلها لماذا؟ ممكن اقولها قول. يعني يحكي اوكي ايه ثانك نطلع. يو مان. ايه ده؟ مع حضرتك. تمام. بيقول لك انا ممكن ايه يا دان؟ بوك احجز. بص يا جماعه الحته دي مهمه جدا، فكره ان انا بخليكم انتوا تترجموا مهمه جدا، عشان في الامتحانات تعرفوا تترجموا وتعرفوا فعلا الفكرة. ان انتوا زي ما كنت هلو سؤال، افرض في كلمة مش عارفاها، عندي كلمة انا مش عارفة الميننج بتاعها، طبيعي خلاص اشوف السياق العام بيقول ايه واحل على اساسه. اوكي طيب يا رنا قولي ايه لو انا استطعت ان احجز فين؟ يعني ايه اوفيس؟ اوفيس يعني بريد. لا، مكتب. مكتب. هناك عندهم مكتب بقى للحجز في التاون بتاعتهم في المدينة، فبيقولوا احنا ممكن نحجز من المكتب في المدينة. if we وهو قال ان هو يعمله ديسكاونت 10%. ايه هما ايه؟ قال له ان هو هيكون في اللي هو خاص مع 10% مكتوبة. تمام. قال له لو احنا حجزنا النهارده بقى هيبقى ارخص. طب انتي ما قلتيش النهارده دي، ماشي لو حجزنا النهارده هتبقى ارخص، ليه؟ في ديسكاونت 10%. جريت جوب. ده رغد. Great, can you pass me, لا أيوة, me my wallet, Yeah. I need Mm. my credit card to buy phone. The tickets, let's go to the office now. Okay, بيقول لي great. ممكن دلوقتي can you pass my wealth؟ يعني can you pass my wealth؟ فين ايه أنا يا ده؟ عارف. ايه؟ أنا عارف يا هو مستر. ممكن
طب دي تحاول رغد، لو كده ممكن اخليك تقول اه يا رغد قولي. ده ممكن لا تحجز الدور يا ريت يا ريت. اوكي خلي مازن يقولها يا رغد. اوكي يا مازن، يعني can you pass my world me my ممكن world. تاخد صمتي؟ إيه لا ممكن تمرر، تمرر يعني ممكن تجيب لي الوالت بتاعت المحفظة. عايش. تمام يلا يا رغد كملي. رغد رغد الشبكة يكون عندها وحشة نص والمايك بيكون مقفول. بس الشبكة كان ازاي كانت شغالة؟ تمام مفيش أي مشكلة. والله ما أعرف. اوكي رغد لو مش هتقدري تتكلمي ممكن تكتبي في الشات. اوكي بيقول لي I need my credit card to pay for the tickets، يعني أنا عاوز الكريدت كارد بتاعته من الويلت عشان يدفع التيكت. قال له يلا روح لي الأوفيس ناو، يعني روح المكتب دلوقتي. طيب مازن آخر واحدة. ماشي. The tickets let's go لا to the هنا open now. sure Oh, your dad, here you are. here you are. قال له طبعا يا باب here you are. لما كنت طالبة من حد حاجة، خلي بالكم الجملة دي بتستخدمها عادي في كلامنا اليومي، مثلا I ask someone to give me her pen or his pen and he tell here you are، يعني اتفضلي اللي انت عاوزة اهو اتفضلي. تمام أيوة okay then again هتاخدي أوكي النرجس كله وترجمي يلا. ماشي. حازم حازم mom there's a problem with the freezer isn't working the freezer doesn't work if you don't close the door Remember. purple. يعني هو بيقول له بيقول حازم ماما في مشكلة في المجمد أو اللي هو المجمد المجمد كان بيقطع ما ولا بي لأنه باب الثلاجة ما بيقفلش بطريقة صح. بتقولها ان في مشكله في المبرد او المجمد او الثلاجه ليه؟ عشان هو مش شغال. فمامتها بتقولها لا هو انت بس كل الفكره ان انت مش قافله صح. اوكي ثانك يو. ده رغد. يا تيتشر اوكي ليلى ميرس منال ميرس منال can we use pencils in the test teacher no sorry you can't so yeah tell me no if you don't have a black pen. اوكي بتقولها ايه؟ بتقول مس منال ممكن نستخدم القلم الرصاص في الامتحان في التست. ف تيتشر مس منال قالت لا ما ينفعش تستخدميه. يعني ايه؟ تابو قوليلي لو ايه قوليلي لو مش معاكي مش يضاعت معاكي الحاجة قلم اسود تمتلكي. قلم اسود اللي هو كابن. اوكي ماذا نمبر 3 ماذا؟ ايوه ميس بقول لك بس ايوه ميس. اوكي يلا اوكي كريم وشريف الحمد لله. كريم what does the word mean شريف؟ شريف I don't know look it up in the declaration if you don't know a word. طيب بيقول له ايه هنا؟ بيقول له يعني ايه معنى الكلمة دي يا شريف؟ بيقول لي انا ما اعرفش برضه بس انظر فوق هتلاقي معناها فوق وانت شوفها الكلمة اللي انت عايزها. ديكشنري مش معناها فوق، ديكشنري معناها قاموس، بيقول له انظر في القاموس ابحث عنها في القاموس وانت هتلاقي معنى ايه الورد دي.
Thank you, amazing. Great job. Okay. يلا يا دان. دان ورانا. Okay, Dad, Rana, please turn the music down, Rana. It's too loud. Rana, but Dad, I can't study if it's too loud. يعني باباها بيقول لها لو سمحتي اطفي ال يعني نزلي شوية من صوت الموسيقى الموسيقى ف لأن الصوت عالي. فرنا بترد وبتقول لكن يا بابا أنا مش هسمع كويس. بتقول له، يعني هي بتقول له I don't study if it's low، يعني مش هقدر اذاكر لو هو واطي. تمام، عندها مشكلة. طيب اوكي، يعني وين هي بتذاكر على الموسيقى؟ بتذاكر على الموسيقى؟ احنا هنقف هنا وهقول لكم دلوقتي الواجب. اوكي مس اوكي. يا